بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. السلام علیکم. اے پروگرام تو اڑی خدمت سے 5 سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات انہاں طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام لوکل پروگرام. السلام علیکم جی. ریاض سعودی عرب اسی اج کافی یار دوست اکٹھے ہوئے ہیں. اکٹھے ہونے کا مقصد ہے اسی کہ سائیں اجاز صاحب جڑے کہ تقریباً 9-10 سال تو سعودی عرب ایک بڑا چنگا تو بڑا سونا جا وقت گزریا سائیں دے نال. وقتاً فوقتاً اسی تہاڈے نال جاندے کچھ گلاں شیئر کرتے رہے ہیں کدے کرامت نال کدے احسان والے بھائیوں دے نال یعنی مختلف بندیاں نال سائیں دے پروگرام ہوندے رہے ہیں کدے بلال نال تے کدے آصف نال تے کافی سجنا دوستاں دی ڈیمانڈ ہے میں سائیں نوں پاکستان کیوں نہیں لے آؤں. سائیں نوں تیاری کر لی پاکستان آؤں ٹھیک ہے تے سائیں پاکستان جا رہے ہیں. جناب خالد صاحب لالی مسیالے جناب جسٹس صاحب لالی مسیالے تے لالا مشتاق پٹواریا انہاں دے ڈیرے تے بیٹھے ہیں تے سائیں دا الوداعی پروگرام کر رہے ہیں ٹھیک ہے. اللہ ان شاء اللہ سائیں نوں خیر خدمت نال پاکستان لے کے جائے تے ان شاء اللہ پھر اوتھے انہاں نال ملاقات. آمین تے آمین. سائیں جان صاحب دی وکری جی آواز تے وکھرا جی انداز مائیے چلی دیا چلیا اور سکوٹر والا مسن گانا سسی آر چیز منفرد سب تو بڑی چیز کہ بولن دا انداز گل بات کرن دا انداز بڑا پیارا بندے نو محسوس نہیں ہون دیندے پردیس ٹھیک ہے تے اسی پردیس وچ اکٹھے ہوئے ہیں تے سائیں رنگ نال آخری پروگرام ساڈا سعودی عرب دے وچ پہلا بھی بھائی بشیر نال ہی پروگرام ہویا تے آخری بھی انہاں نال ہی. جدوں میں نواں نواں آیا نا تے اے کہندے نے ٹرائی لینی سائیں رنگ دی. میرا ایک دوست سی رجادی دا ریاض تے ایک خالد لقمان دا انہاں نال میرا کوئی تعلق واسطہ سی تے انہاں نے انہاں نال رابطہ کیتا. کہندے نے بھائی ایک بندہ آیا یار پاکستان کو مائیے شائیے بولدا تے چلو ہم تھوڑوں اتنے لے کے چلیے. میں ٹھیک اس وقت ڈسکا چلتی سی ہوں تو ڈسکا والا بھی کام ختم ہو گیا. بھائی نے آخیا انہوں لے کے آؤ ایتھے اسی انہاں کول گئے تے انہاں کول نکا جا ایڈا سارا پتیلا آیا مار کے مسالہ ہی بھن کے کھانے وڈا نہیں آیا. میں آخیا آن دیو پھر انہوں کی مہربانی انہوں نے پاس کیا. میں چلو ٹھیک ہے تو یہ سارے کینڈیڈیٹ نے ڈائریکٹر نے پہلا بھی پروگرام انہوں نے ہی ہوا تو آخری بھی انہوں کر کے سلام علیکم چڑھ گیا بنارس سردیاں نے ٹھنڈ پانی آتا نہیں مار دے میں بول دے بس کرو. سفر کو جڑا نبی صاحب جی کتاب کا سارا کنڈا کڈے جو تھوڑا کڈی تسی اودا ہر شعر تو محسوس ہوندا ہے کہ مثلا ان جی کہ میرے بارے گل ہوندی ہے یا منو یہ بندہ گل کے اندر اور انہوں نے مثلا نچوڑ کر کے رکھ چھڑیا ساری چیزاں نا قران دا ترجمہ ہے لا ہنات بسم اللہ جیڑی کو کہندے بند پکا بند کر ਸਟਣਾ
ਉਹ ਬਹੁਤ ਹੀ ਖੁਸ਼ੀ ਵੀ ਗਮੀ ਬਰਾਬਰ ਤੇ ਇਸ ਵਿੱਚ ਝੂਠ ਨਾ ਜਾਣੀ ਉਹ ਸੁੱਕ ਜਾਂਦੇ ਨੇ ਰੁੱਖ ਮੁਹੰਮਦ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਬਹੁਤਾ ਪਾਣੀ ਉਹ ਜਿਸ ਤੂੰ ਬੇਨਾਲ ਗੁੜਤੀ ਦੇਂਦੇ ਤੇ ਉਸੇ ਤੂੰ ਬੇਪਾਨੀ ਉਹ ਜਿਹੜੇ ਆਵਾਂ ਮੇਲ ਮੁਹੰਮਦ ਤੇ ਉਹ ਯੌਨ ਮਕਾਨੀ ਤੇ ਯਾਰੇ ਦਾ ਪਾਲਣੇ ਔਖਾ ਤੇ ਜੂ ਸੂਤਰ ਦੀ ਤਾਂਦੇ ਓ ਕੱਚੀ ਤੇ ਇੱਕ ਖਿੱਚੇ ਦੂਜਾ ਛੱਡਦਾ ਜਾਵੇ ਫੇਰ ਰਹਿੰਦੀ ਏ ਪਾਂਡਾ ਪਰੇਨਾ ਹੋ ਸ਼ਾਮ ਪਈ ਬਿਨ ਸ਼ਾਮ ਮੁਹੰਮਦ ਤੇ ਕਰ ਜਾਂਦੀ ਨੇ ਡਰੇਨਾ ਤੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਦਾ ਮਾਨ ਨਾ ਕਰੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਰੀਬੀ ਤੇ ਪੱਲਾ ਹੋਇਆ ਲਾੜ ਨੇੜਿਓ ਛੁੱਟੇ ਟੁੱਟੀ ਪ੍ਰੀਤ ਓ ਪ੍ਰਾਣੀ ਤੇ ਜਿੰਨਾ ਸੱਜਣਾ ਦੁਕਾਨ ਲਵਾਰਾਂ
ਅੱਖ ਕੁੰਜ ਬਵੀਏ ਤੇ ਚਿਨਕਾ ਪੈਨ ਹਜ਼ਾਰਾਂ ਤੇ ਬੇਸਮਝਾਂ ਅੱਗੇ ਮੋਤੀ ਰੱਖਣੇ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰੇ ਉਹ ਮੁਹੰਮਦ ਉਹ ਕਦਰ ਕਿਸੇ ਨੀਰੂ ਪਾਣਾ ਕੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਯਾਰ ਨੇ ਨੱਪ ਲਈ ਏ ਜਿੱਦਾਂ ਕਿਧਰ ਵੀ ਤਾਂ ਪਿਆ